21می کرن ءَ ضلع کیچ ءِ تحصیل بلیدہ ٹیلی کمیونیکیشن ءُ انٹرنیٹ ءِ جدید آسراتی ءَ چہ زبہر انت۔ زانگ بیت کہ گوستگیں بازیں ہپتگے ءَ چہ پی ٹی سی ایل ءِ ٹیلی فون ءُ ڈی ایس ایل ءَ ہوار یوفون ءُ زونگ ءِ نیٹ ورک ءُ انٹرنیٹ سرجم ءَ بند انت۔ اے درگت ءَ بی ایس او پجار کوئٹہ زون ءِ سینئر رہنما ءُ بلیدہ زامران ءِ نوجوان شے مرید رشید ءِ سروکی ءَ اسسٹنٹ کمشنر تربت بہرام سلیم ءَ گوں ملاقات کتگ ءُ آئی ءَ را بلیدہ ءِ مہلوک ءَ را دیمپانیں ٹیلی کمیونیکیشن ءَ ہوار ایدگہ مسئلہانی باروا ہیال گور کتگ۔ ملاقات ءَ نیشنل پارٹی کیچ ءِ پیسریگیں ضلعی صدر محمد طاہر ءُ ضلعی جنرل سیکرٹری فضل کریم بلوچ ہم ڈل ءَ ہوار بوتگاں۔ اے ملاقات ءِ میان ءَ آہاں لوٹ کتگ کہ بلیدہ ءِ ٹیلی کمیونیکیشن ءَ ہوار لین ءُ ایدگہ مسئلہانی حل کنگ ءِ ہاترا حکام زوت ءَ چہ زوت گامگیج بزوریت۔ اے درگت ءَ اسسٹنٹ کمشنر بہرام سلیم ءَ گوشتگ کہ دمگاں سیکورٹی خدشات ءِ سبب ءَ پی ٹی سی ایل ءِ حکاماں شریں وڑے ءَ کار کت نہ کتگ۔ گیش ءَ گوشتگ کہ ما پی ٹی سی ایل ءِ مقامی ءُ اعلیٰ حکام ءِ گونا گپ کنیں ءُ زوت مہلوک ءِ مسئلہاں حل کنیں۔ وش نیوز، کیچ۔